بسم الله الرحمٰن الرحيم. سڀ کان پهرين سڀني دوستن جو ٿورائتو آهيان جيڪي سڀ هتي گڏ ٿيا آهن. آئون پهرين پهرين توهان سڀني کي گذارش ڪندس ته منهنجو ڪجهه نعرن جو جواب ڏيو جنهن ۾ آئون نعرا سڀني تنظيمن سڀني پارٽين جا گڏ نعرا ۽ چينل جا نعرا ڪجهه هڻندس انهن جو ڀرپور جواب ڏيندا. اسان پهرين پهرين پنهنجي مددگار کان شروع ٿينداسين. نعره نعره مددگار نعره نعره مددگار نعره ڄامو نعره ڄامو اي ڀٽو اي ڀٽو نعره مسلم ليگ. ادا اسان جي اتي آهي نه سنڌ سيو موومينٽ آهي. ميمڻ موومينٽ آهي، ادي رحمت الله ترڪ جي پنهنجي وسبا آهي، اسان جي يونائيٽيڊ آهي، اسان جا چينل سنڌ ڌرتي آهي، نيو پنهنجو آواز ٽي وي آهي، مهراڻ آهي، دنيا آهي، ڌرتي آهي ۽ انهن سڀني جا اسين شڪر گذار آهيون جن اسان جو ساٿ ڏنو آهي ۽ اسان اهو اڄ وچن ڪريون ته هي سال هي ڏينهن اسان هر سال ملهايون ۽ هن ڏينهن کي عيد جا تحفا ڏيون، هن ڏينهن کي عيد وانگر ملهايون ۽ دنيا کي ٻڌايون ته اسين سنڌي جاڳيل آهيون، ستل نه آهيون. ۽ آئون هن حڪومت کان ڀرپور هڪڙي اپيل ڪندس، هن ڀلي ڏينهن، هن محبت واري ڏينهن تي ته اسان جي جيڪا سنڌي ٻولي آهي، ان کي قومي ٻوليء جو درجو ڏنو وڃي ته جيئن اسان پنهنجي هر مشڪل آسان ڪرائي سگهون. سنڌي ٻولي سنڌي ٻولي.